السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مساء الخير مسيو رحماني. وعليكم السلام ورحمة الله وبركاته. مساء الخير، بونسوار تو الموند، أزول. مساء الخير على كل الجزائريين المناضلين، على كل الجزائريين الثائرين. أحسن أمسيات. ريسبي pour le peuple algérien qui s'est mobilisé aujourd'hui. يعني تحية تقدير للشعب الجزائري والتعبئة تاعو اليوم. بصح نبدأ الحديث ونقول لا حول ولا قوة إلا بالله. الجهل متسلط على الجزائر بطريقة عنف، بطريقة عنفية. أيها الشعب الجزائري، حق لك الدفاع عن نفسك. واليوم ما كانش موضوع معين، أسئلة والإجابة على الأسئلة تاع الناس. مساء الخير مسيو رحماني. effectivement اليوم شفنا manifestation sur tout le territoire algérien, partout, ils sont tous sortis, ils se sont tous mobilisés, et on a vu aussi les gendarmes ou la police, ils ont tiré aussi avec des balles en caoutchouc. Ils ont quand même blessé des jeunes et ils ont tiré حتى من لي طوا، يعني من السطوح على لي مانيفستون. هذا امر مفروغ منه، هذا امر قلناه. هذه بداية الميليشيات اللي حابة تغرق الجزائر في بحر دم، بحر دماء. هذه الميليشيات الخبيثة اللي حنا نهار الناس لاموا علينا، نهار قلنا البوليسي اللي تعدى في المظاهرة ادفنوه، اقتلوه سور بلاس باش ما يصراوش هذه التعديات. لكن الشعب ما فهمناش كاع ان احنا ناس تاع عنف. لا، احنا من اجل حقن انواع العنف زي هذا. دركا لازم الشرطة توضع عند حدها، لكن درك ان بو ترو طار، راح الحال شوية. درك حنا رانا نشوفو في العنف، والشعب شاف العنف وشاف بلي البوليسية هادو على 3 سنتيم خاينين الوطن وخاينين الشعب وخاينين الرسالة نتاع الجزائر التاريخية. حنا ما نهضروش كيما يهضر بقرة الأركان والنوفمبرية. نوفمبر نتاعكم كولوه وبلعوه، خنتوه كولوه وبلعوه، والثورة نتاعكم كولوها وبلعوها لأنها كلها كذب. المجاهدين تاع الصح قتلتوهم ونفيتوهم ومحيتوهم من التاريخ، وجبتوا لنا الحركة وحطيتوهم لنا في الواجهة، باش ولا خاين الأركان مجاهد كبير، alors هو كان يعمر الماء في الحدود، عمره ما تيرا رصاصة ضد فرنسا، عمره ما شارك في معركة. هذا بقرة الأركان. دركا حب يشارك في معركة بصح ضد الشعب الجزائري، حب يعلن حرب لكن على الشعب الجزائري. بقرة الأركان خاين، بقرة الأركان عميل، بقرة الأركان ما عنده حتى علاقة لا بالشيخ عبد الحميد بن باديس لا بمالك بن نبي، لا عنده علاقة أصلا بجيش التحرير، لأنه جيش الحدود جيش استعماري. وجيش الحدود موش سليل جيش التحرير. جيش التحرير قضيتو عليه، ومن أعلام جيش التحرير بورقعة حطيته في الحبس 60 سنة بعد الاستقلال. حطيتو ان كوموندون لايلان في الحبس، وان كوموندون كيما كوموندون عز الدين تضطهدوا فيه. ناس اللي ماركات تاريخ الجزائر بقوة السلاح والبارود والنار، ماشي كيما نتوما يا الحركة يا الخونة يا لي بلونكين تاع الحدود. دونك الثورة نتاعكم بلوها وشربوا ماها، حنا ما نستعرفوش بها. تعرفوا علاه؟ لأنها أجهضت بفضل الحركة. نتوما الحركة اللي أجهضتوا الثورة نتاع الرجالة تاع بالمهيدي وعميروش وزيغود يوسف. نتوما أجهضتوها يا الخونة يا عملاء تاع فرنسا، ماشي من البارح، من إبان الثورة الجزائرية. ودرك الشعب ناض لأنه الشعب أصلي ومأصل وصاحب حق. احنا أمازيغ وأصحاب حق، ماناش عرب. ربما فينا العنصر العربي لكن بصفة ضئيلة. نقولها ونعاودها وما نستعرف حتى واحد. مادام العلم والتاريخ يشهد، ما نستعرفش بالأكاذيب نتاع الناس اللي حابة تنسبنا إلى غير أهلنا، حابين ينسبونا لشرابين بول البعير. خاين الأركان خاين. تعديات نتاع الشرطة هذه تعتبر عناصر نتاع الميليشيات. تعديات نتاع الدرك تعتبر ميليشيات. وكما قلنا حق الآن الدفاع عن النفس. الجزائر في خطر
الجزائر في خطر، الجزائر في خطر. خلصناها خلاص، ما فريناهاش مع فرنسا، جاتنا من تحت في المالي والنيجر، دوك جاينا الترك ليبيا. D'ailleurs, à ce sujet, Monsieur Rahmani, est-ce que vous pouvez expliquer effectivement, on est plus en danger au niveau des frontières. En principe, le Djeish, il doit s'occuper de nos frontières et non des élections. Non, plus que ça. L'armée républicaine algérienne, elle doit prendre en compte la menace extérieure à l'Algérie et devancer l'ennemi sur son terrain pour nous donner le temps de réagir. Ne pas rester cantonné à ses frontières. Mais avec un traître comme Gaïd Saleh, avec des traîtres comme les gens qui dirigent l'état-major actuellement, les شعب كامل راهو نايض، شعلت النار في الشعب ضد الانتخابات وهما يقول لك الانتخابات. هادو ناس دمويين دي سونغينار. الخطر في الحدود محدق بينا درك من كل النواحي. لازم درك الجزائر تحرك درك في الحدود نتاعها وتفرض نفسها في المنطقه نتاعها وتوقع الكلمه نتاعها في المنطقه نتاعها. وهذا نداء العناصر الجيش الوطني الشعبي الحقيقيين الغايرين عن الوطن، ماشي اللي قاعد يتصالحوا الناس اللي معاه. هذوك يستاهلوا ضرب النار، ضرب الرصاص، يموتوا كل كلاب اونراجي نتيريو عليهم. نهضر على الجيش الحقيقي الجمهوري. الخطر محدق بينا من كل جهه. مادام عندنا لحد الان ما زالت عندنا ان شون داكسيون في الساحل وفي ليبيا، يفوك نستغلوه درك من اجل امن الجزائر والجزائريين. وهذا اعلى من انتخاباتكم نتاع البلاستيك يا وجوه البلاستيك. بلاستيك ريكونديسيونير. Monsieur Rahmani, ils ont essayé de jouer la carte de la division et ça n'a pas marché puisqu'on a vu aujourd'hui les slogans, c'est-à-dire le côté ouest à Tlemcen, ils ont carrément dit وليش الفوت وليش. حنا شوفوا لازم الشعب يفهم، حنا لا كابيلي سي توت l'Algérie et l'Algérie c'est la Kabylie. لا فرق بيننا. هادو les chiens, les traîtres هادو, ils ont compris une chose, que la Kabylie était un moteur révolutionnaire. يعني منطقة القبائل تعتبر محرك ثوري. حبوا يعزلوها وما يهمهمش. حتى كون منطقة القبائل تستقل عن الجزائر ما يهمهمش، راحين يحقروا الجزائر الأخرى، يكرازيو الجزائر الأخرى ويتخلصوا من منطقة القبائل. داروا حسابهم هكذا، لكن يشيطلهم اللي يحسب وحده يلقى الزايد. حنا ما نفرطوش في لاكابيلي، ولاكابيلي ما تفرطش في الجزائر، ودم واحد، عرق واحد، اصل واحد، وموس واحد يذبحنا. لكن انتم الخونه نتصدى لكم في اطار وحده وطنيه، وحده موحده نتصداو لكم وننظموا المقاومه ونحاربوكم ان لزم الامر. Et non, il y a eu une grande solidarité puisque Lyon, ils ont pratiquement toute l'Algérie a suivi la Kabylie, l'exemple de la Kabylie. Ils sont tous sortis. الجزائر كاع خرجت، الجزائر كاع خرجت الا بعض المناطق اللي المعلومه ما لحقتهاش. الله غالب، المعلومه ما لحقتهاش. لكن سكون ابل لي زون نيفرالجيك دو l'Algérie، لاست، لوست، لو سونتر خرج. معناتها الجزائر خرجت والجنوب خرج، الجزائر خرجت. Je reviens juste, Monsieur Rahmani, sur la police, parce qu'ils ont tabassé des journalistes. Il faut riposter. Le peuple doit... شوفوا هادي tabasser des journalistes, tabasser des étudiants. عندي أنا tabasser c'est tabasser. Tabassé, bousculé de force. قالوا لهم on s'en fout, journaliste ou pas. أنا لا أغير الرأي نتاعي. أنا النصيحة نتاعي للشعب الجزائري، لا بوليس كون يقربوا لكم ارجموهم، راهم ما يسواو والو، ما عندهم حتى قوة، راهم ميليشيا. يوم 9 جويلية سقط الدستور فقد أصبحوا ميليشيات، يعني بلطاجية كما يقولوا السوارة. والله منين جبتوا رب الكلمة هذه كاع أصلا ما نعرفهاش أنايا، ملي تقولوها نقولها لكم. راهم ما كان والو. لو بابل لازم يدافع عن نفسه. البوليسية اللي يتعداو في الشعب انا جابيل يفو لي توي، ماساكريوهم باش توقفوهم عند حدهم. هادو كلاب.
C'est des chiens dangereux. En plus, monsieur Rahmani, ils sont pas nombreux, parce que quand on voit la foule, rien qu'à Didouche Mourad, تاكلهم لا فول، تاكلهم ماكله. Mais il y avait beaucoup de civils aussi. ميم السيفيل يدفنوه يفيقوا به، تاكلهم ماكله. شكون هاد الكلاب الازرق هادو اللي تعداو في شعب كامل؟ ماشي كامل ها faut dire. ما نحاولش نفهم. اللي فحل فيه مواطن يطيش السلاح والكاسكيطه ويخرج. Ils l'ont fait, il y en a qui l'ont fait. ايبا يخرج. Il y en a qui l'ont fait. نعلقوا له غدوه الشيعه. تولي انت البوليسي الحقيقي تاع الجمهوريه الجديده، لكن الكلاب هادو سنه اولى ابتدائي هادو اللي عطاهم قريطه وحسبوا روحهم رجاله، ادفنوهم. واش تسناو؟ Vous attendez quoi؟ ربي وقال لك في القصاص كاين حكمه. او تضربني وزيد خليك تضربني، ترميو الناس بلي بالون كاوتشو، ناس سلميين. Il y a eu plein de blessés, il y a eu plein de mouvements de foule, Et l'effet de panique, il peut tuer. l'effet de panique, ils ont été blessés. Il peut tuer. Il faut riposter. Fadena, il faut riposter. Il faut que la peur change de camp. Il faut riposter. هادو ناس ما يفهموش باللي شعب طالب حريه، ما يفهموش باللي شعب طالب الاستقلال، ما يفهموش باللي شعب. راني نسمع، ما زلت قاعد نسمع في الناس نتاع السلميه السلبيه. ما كانش السلميه السلبيه، السلميه الايجابيه نخرج نعيط في الشارع وتقرب لي تسقريطه نكسر لك وجهك. هاي السلميه الايجابيه. Surtout que la police, elle a pas un statut particulier, c'est-à-dire ما عندهم حتى حاجة. انا ريان عندهم ما كان والو. لا قضاء. بوليسيه يدخلوا يديو ناس الحبس، يعطيهم القاضي يمشي بالتليفون والشعب قابل. لا كان الشعب قابل الطحين بركه من المشيانه سيدي، وقبل ميهوبي ولا تبون ولا القايد والله وخلاص، هبط رقبتك هبط نيفك ومشي تحت الارض كي الفار، والله دافع عن نفسك. انا كون جو فوا دي زيماج كلب بوليسي كدهك يوزن 3 كيلو مبلول يضرب في الشعب، يضرب في دي ستوديو قارين عليه، يضرب في المهندس تاع غدوه والطبيب تاع غدوه والمحامي تاع غدوه والانجينيور تاع غدوه والتكنيسيان تاع غدوه، ويضرب في لوجان هذاك اللي عاد ما عندوش امل لانه المنظومه التربويه همشته وبعثته للشارع. تجي انت تضربه درك وهو كنت تنحي لاطوني هبط لك السروال. ما على بالكش بلي يحترم جيست لاطوني تاعك، بصح راجل يبول عليك. ايبا لاطوني تاعهم ما عندها حتى معنى درك. لاطوني زرقات على بوليس والله العظيم منها من تاع الكيلو تاع السرك. Mais il y a des commentaires, monsieur Rahmani, qui disent on ne peut pas riposter, ils sont armés, ils peuvent tirer à n'importe quel moment. Et puis nous, on n'a rien. Ah, vous n'avez rien? Ben, je vous demande de regarder autour de vous. انا نقدر نقول لكم حاجه، الشعب اللي شفتو برا كل واحد يهز حجره تبنيو عليهم اهرامات كيوبس. وي. ترجموهم اكثر من طير الابابيل. دونك ما تقوليش ما عندنا والو. مي 68 فرنسا كيفاه تبدلت، كيفاه ولات الطريق تاع الديمقراطيه. مي 68 شوفوا لي زيماج تاع مي 68 تاع الشباب في فرنسا كيفاه حتم نفسه، كيفاه نحى دوغول كيفاه فرض الديمقراطيه. الحجر تاع باريس قلعوه. les pavés. فرنسا وما ادراك القوه العسكريه الفرنسيه وما قدرتش على الشعب تاعها. Bah, les gilets jaunes. جايين القروده هادو الاخرين تاع البوليسيه لمهم الدواوير. يفول سامبوزي عندهم حقد اصلا عن الناس الطائره والمثقفه والقاريين، باسكو ماهمش قاريين حمير. Monsieur Rahmani, les médias internationaux étaient présents aujourd'hui. D'ailleurs, à un moment, ça a dérangé ce gouvernement fantoche, hein, parce que du coup, ils parlent maintenant dans toutes les... On a vu sur France 24, on a vu sur une autre chaîne, là, je ne sais plus laquelle chaîne, il y a eu les Allemands, donc maintenant tout le monde en parle. Et ça a dérangé. ديجا الصحافه العالميه بكل قاعده تشوف، ونزيد اضافه للشعب الجزائري. هادو حكومه السيرجون غارسيا
تاعكم هذا القايد صالح والشكاير اللي معاه ما على بالهمش بحاجه باللي لي سيستيم ساتيليت يتفرجوا فيه او اش دي، يتفرجوا في المظاهرات او اش دي. القيادات العالميه تاع الدول العظمى يتفرجوا فيما يحدث في الجزائر اون اش دي. يعني انت بالتليفون نتاعك وتصور البوليسي في وجود التصويره اللي عندهم هما خير من تاعك انت. وانا راح تخباو في الكلوب دي بان وعسوا عليهم سو سون توس روغروبي او كلوب دي بان. سي لي زون فيرت. سو سون توس. بصح الشعب لازم يدافع على نفسه، لازم يحط حد الحاجه واسمها الشرطه واسمها الدرك. تريح في التروطوار سلميه سلميه، تدخل الحراك نحي لك عزرينك سيتو. هذه اللغه اللي نهضرها، هذه النصيحه اللي نمدها ومديتها من قبل ونعاودها ونأكد عليها. ودركا سيرجون غارسيا وبني الكلاب، دركا حنا عطيتونا الفرصه، دركا حنا نعتبرو ثوار على شان انترناسيونال. ماناش ارهاب، حنا ثوار وانتوما ارهاب سياسي وحنا ثوار. انتوما استعنتوا بعناصر ومدبرين الارهاب اللي تعاملتوا معاهم في التسعينات، تحاولوا تتعاملوا معاهم درك. حنا ثوار وطنيين، دي ناسيوناليست، دو فري ناسيوناليست، حركه وطنيه حقيقيه عندها اتجاه واحد: تحيا الجزائر، تحيا الجزائر، دولة عدالة وقانون. برك. Monsieur Rahmani, vous êtes d'accord que ceux qui voteront demain ne seront plus des victimes et des complices? Est-ce que des traîtres, parce qu'on parle de démocratie, mais là, il n'y a plus de démocratie en ce moment. On ne peut plus parler de démocratie puisque ces élections sont faussées dès le départ. Donc il n'y a plus de démocratie. Donc, après, c'est moi qui parle. Demain, ceux qui voteront, pour moi, c'est des traîtres. Il y a deux catégories. Pour que je sois صريح وhonnête. يعني نو كاين اثنين. كاين الناس اللي راح تفوتي غدوه لانه مصالحها مع العصابه، هادو خونه وفي الجمهوريه الجديده اللي نلقاو التصويره تاعو راح فوطا ما يكون عنده حتى مستقبل في الجزائر، كارت بونكار وما يديهاش. نعيشوه في العصر الحجري اللي يحب يعيش فيه الشعب الجزائري. كاينه اون اوتر كاتيجوري جهله، يعني المنطق نتاعهم اقرب من البهيم للانسان. هذوك لا لوم عليهم، كاينين في الشعوب بكل البهايم. داير احنا اكبر بهيم عندنا ولا شاف ديتا ماجور، دونك هذوك ما نلوموش عليهم البهايم. هذوك البهايم اللي ما فاهمين فيها بولون ما تلوميش عليه كي يروح يفوتي، لكن الاخرين خونه. Non mais monsieur Rahman, il y a beaucoup de gens qui pensent qu'ils vont voter blanc et que le blanc va rester blanc. هادو دي تراتر. On est bien d'accord. هادو دي تراتر، هادو حاكمين عصام النص. هادو يدخلوا في اطار لي تراتر. قلنا كاين الجهله لا غالب عليه، جماعة من الحمارة للصندوق، هادوك لا غالب عليه، جاهل ما نلوموش عليه، معتوه عقليا نحملوه. شغل اللي عنده بنو مهبول يطيشو هايقوم به. والاخرين خونه، كاين فصيلتين، كاين الخونه وكاين البهايم. هادو هما اللي فوطيو غدوه. اما الجزائريين الاحرار الوطنيين الواعيين ما يفوطيوش. كاين واحد قال لك ياسر رحماني الشعب أدى ما عليه، لم يبقى إلا موقف القيادة العسكرية من الشرفاء. ماذا ينتظرون؟ اولا الشعب مازال ما اداش اللي عليه. الشعب ما اختارش قياده، الشعب ما حولش الثوره الشعبيه الى ثوره فعليه، ما حولهاش من ريفولت لون ريفوليسيون. ما تسناش الجيش يدير لك، الجيش يستنى فيك انت دير له. انت تحرر الجيش، ماشي الجيش اللي يحرك. الجيش شكون يحرك راح يعاود يدي البوفوار هو. لازم انت تحرر الجيش باش غدوه انت تدي البوفوار ويعود البوفوار مدني وماشي عسكري. لا كان سنيت الجيش يدير يقول لك انا درتها انا نديها. لازم نخلصوا مع لو سيركل فيسيو هذا تاع الجيش. Monsieur Rahman, ils sont en train de زعما يخوفوا الشعب، يقولوا دوك يخرج on va déployer l'armée, on va déployer l'armée. On a rien يلا vu.
Est-ce que c'est facile de déployer une armée? Non. Surtout l'armée algérienne. C'est très difficile de déployer l'armée. Et aujourd'hui, de toutes les façons, il n'y a même pas eu d'ordre. ما يقدروش. Pourquoi? لانهم ما عندهمش ثقه في الجيش. قياده الاركان ما عندهاش ثقه في الجيش. على بالها الجيش يدور ضدها. فوالا ديجا اسكو الجيش يقدر يدور على الشعب تاعو؟ لا الجيش يدور على القياده. فوالا. لانه الجيش شعبي وطني وبكل من الخدمه الوطنيه. على هذه احنا دعينا عناصر الخدمه الوطنيه الى الفرار من صفوف الجيش والالتحاق بالشعب واعلان الانشقاق عن الجيش المهيكل، لانكم انتم مواطنين شعبيين، عندك عام ولا 18 شهر ديرها وتولي سيفيل، دونك مصالحك في السيفيل ماشي عند العسكر، ماشي عند جماعه 5 ماشي عند جماعه اللي يسرقوا فيكم وانتم تفرجوا وتقول نعقب العامين برك، وانت حقوقك بكل مهضومه، وغدوه يشعلوا لك الارهاب، وملي تكون تعقب العسكر عام تعقب فيه عامين ولا 3 ويخلصوك بالتربولات. عشنا هذا ديجا من قبل. Donc, monsieur Rahman, il n'y a pas lieu d'avoir peur. C'est une poignée de gendarmes et une poignée de police qui vont terroriser 42 millions d'habitants. ما يقدروش ما يقدروش. Donc, s'ils continuent comme ça, les Algériens continuent. البوليسيه والجدارميه كيما راهم بيهم بسلاحهم بزبلهم يقضي عليهم الشعب في 24 ساعه. يخلص فيهم. Il n'y a pas lieu d'avoir peur. يخلص فيهم ويديرهم سلاحهم ويولي الجيش مسلح والشعب مسلح. الجدارميه والبوليسيه ما كان والو، الخلايع برك. ما كانوا قلت لك الناس اللي شفتهم في الطريق انا كل واحد يهز حجره فيها 100 غرام يرجموهم كيما طير الابابيل. صار لهم كي ابراها والفيوله تاعو. Monsieur Rahmani, ils ont annoncé aujourd'hui un taux de participation de 20% avec un taux très gonflé de la diaspora. وين؟ لا كوا؟ De la diaspora. الجزائريين تاع الخارج. Exactement. ايها الشعب الجزائري. الجزائريين الخارج ما فوطاوش. ما فوطاوش. ما فوطاوش. ما فوطاوش. والمكاتب نتاعهم رجعناهم مكاتب نتاع فئران. كون ما احتماوش بالدرك والشرطه في كل العواصم الاوروبيه ما يقدروش حتى يكملوا يفتحوا المكتب. وهكذاك الناس ما صوتتش رغم التهديدات، رغم الاكاذيب، رغم لي ميساج اللي بعثوهم فيا لا بوست، رغم كل ما داروا ما كانش تصويت. Juste une petite question d'un internaute. Monsieur Rahmani, quelle est votre impression sur le guide en smoking assis à côté de Ben Salah qui n'a rien dit? Bah écoutez, il ne s'agit pas d'une impression. Déjà le guide en smoking ou à poil, ça ne change rien, c'est un animal. Normalement il يكون في zoo. Maintenant قردو تلبس له smoking, ça change quoi? شفنا دي شامبانزي لابسين سموكينغ في دي سيرك. هذاك اللي شفتونا بن صالح وبدوي سي ان سيرك. Ça, monsieur Rahmani, pourquoi c'est pas Ben Salah qui يخطب عليه les Algériens? ولا بن صالح راجل. Vous croyez que بن صالح راجل نتوما؟ حاطين بن صالح حاجه. Donc, monsieur Rahman, réellement, c'est la Gaïd Prad. سي قايد صالح سي قايد فرات. Réellement. Réellement, hein. C'est ça. Bientôt, ils vont. عندنا un pervers, un pédophile, جاهل, à la tête de l'état-major, c'est lui qui commande l'Algérie. يعني les مجاهدين اللي ماتوا على هذه البلاد راهم يدوروا دوك ينوضوا غدوه ينوضوا. كون جاو يقدروا ينوضوا المجاهدين ينوضوا. نقول لك حاجه يكزيكوتيوه. القايد صح يمول يكزيكوتي المجاهدين يكونوا ينوضوا. Vous imaginez واحد كان يعمر الماء في الحدود يدخل ان كوموندون تاع لاينين للحبس. Oui. Vous imaginez واحد كان يعمر الماء يدخل واحد كيما بن حديد للحبس. Vous imaginez واحد كان يعمر الماء يصبح شاف ديتا ماجور ويحكم بحكامه في 42 مليون. Vous imaginez un pédophile, un pervers, un malade, un narcissique, جاهل par-dessus le marché, un inculte, un ignare يحكم في l'état major AMP. Vous imaginez ça? Vous imaginez واش دار بوتفليقه في 20 سنه هذه؟ مي هذا كل ماشي بوتفليقه، هذا كل سبب الكلب نتاع توفيق ونزار وتواتي والجنرالات نتاع ليبوك هما اللي جابوا الطحانين هادو بور كاسي الجيري باه يدقدقوها خلاص، باه يرحيوها، باه الجزائر توصل للمرحله هذه وين قادره تولي ما كانش. هام وين وصلونا
ولا وزير الداخليه يقول لي زالجيريان vous êtes des PD en direct. Il est entouré de ça, Non, mais- monsieur non, non, Rahmani, mais- à leur niveau. يقولها لهم. عاد الشعب الجزائري يقبل من وزير الداخليه يقول له انت مثلي وانت كيف يقولوا هذيك شي انايا شاذ جنسي. بالعربيه C'est pas- مخنث ولا مخنث. هنايا. عباك مش معناتها وزير الداخليه يقول الشعب يظهر يطلب في حقه انتم مخنثين ومثليين. Elle a fait le tour du monde, hein. Monsieur Rahmani, على بالك باللي يا 30 اون اريير 30 اون اريير تقول لي الواحد كلمه كيما هذه يضربك بالرصاص ترد عليها قيره 30 اون اريير. مي سي نورمال كي يعود لشاف ديتا ماجور هو بعد خنته وش Je vous ai dit, معولين. il n'est entouré que de ça. فوالا شكون راح يهدر؟ كيما قال بن سديره احتراما تمشي السعيد بن سديره ليك نقولها اوفيسيالمون قدام ملايين يتفرجوا فيها. عندك الحق دوز تت حان الاوان انه الشعب يهز روحه. وكذلك نعاود نولي لاصحاب السلفيه هادو اصحاب الخليج هادو واصحاب اللحيه هادو اللي ساندوا في الانتخابات روحوا للامارات وديروا انتخابات اوجه الكلاب. سي فو كروايي تربحوا سياسيا اقسم بالله غير نصداو لكم بالسلاح ليكم والقايد صالح. يا انتم اخطر من القايد صالح ابني الكلاب اللي تساندوا في القايد صالح. يا شيبس النار يا الحيث النار وتحطوا بيانات تساندوا في الانتخابات. لعنكم الله واخزاكم. يعني من 14 قرن وانتم تلحسوا في الصبابط نتاع الطواغيت. معياوش خدمتهم سيدي لا شبوط جهله ولا شبوط شياتين نتاع الصح باسم الدين اون بلوس باسم الدين. كيف حابين تلاقيو ربي نتوما غدوه؟ كيفاه تلاقيوه يا منافقين يا خونه يا ابناء بنو سالول؟ كيف حين تلاقيوه؟ D'ailleurs, monsieur Rahman, il y a une question de Chelali Fifi. Elle vous dit: que pensez-vous de la marche que les ex de l'ANP ont fait ce matin en soutien des élections et de Mazarek qui vient de fustiger les slogans du Hirak et de demander aux citoyens d'aller voter? تهضري على عمار البيري وجماعته Ma- وش يكون؟ هذاك اجهل من حطب عمار البيري. وين كنت عمار البيري؟ Dès qu'il a reçu 15 millions. نو مي pour, وين كنت وش من لويت انتي تيروريست درت؟ وش من وحده كنت فيها؟ وين خدمت؟ اهضر لنا حنا نعرفوك طحان. اهضر للشعب وين كنت؟ لابس لي بيري اختار ولعبها لي بارا. وين كنت خماج؟ وين كنت كي كنا حنا حاملين السلاح ونضربوا بالرصاص؟ مع من كنت تخدم الطحان؟ Dites-le, monsieur Rahmani. نو جو لاس لو بوبل ديكوفري تو سول. الناس اللي يخدموا معاه في الوحدات يعرفوه واش كان يخدم اكزاكتومون في الوحدات. عمار البيري وبزاف اللي زيو. مي هادو ما تاخذيهمش مدام شلالي بعين الاعتبار. هادو النيفو نتاعهم ونتاع القايد صالح كيف سنه رابعه لوحه. Monsieur Rahmani, comment le peuple algérien a pu accepter pendant 20 ans d'être gouverné par un tel gouvernement? C'est simple. Parce que de tout temps, les étudiants n'ont pas eu le courage. Les universités algériennes n'ont pas eu le courage de prendre le pouvoir. C'est aux universitaires de prendre le pouvoir. Si on veut sauver l'Algérie, développer l'Algérie, c'est nos universitaires qui doivent prendre le pouvoir. C'est nos universitaires qui doivent faire le premier sacrifice. هما طبقة القارية حتى يوليو يهضروا تاع الأئمة وتاع واحد قاري في الزاوية ما نعرف كيف اسمها وواحد كابران ما نعرف منين خارج وواحد ما على باليش واش كان. خلينا يرحم بابك. اون مار من الجهل والله ميديوكريتي يونا مار. وكذلك بعض الأبواق والأخوية والسلمية ما كانش منها. ربي يفرق بين اللي يعلم والذي لا يعلم. حابين تساوي بيناتهم نتوما دراع راكم كونتر ربي. كاين ناس قاريه ناس ماهيش قاريه. صح monsieur Rahmani, maintenant les étudiants sont sortis. Ça fait, ils sont sortis déjà bien avant. Ils doivent s'organiser. Ils doivent revendiquer leurs droits. Ils doivent prendre le pouvoir. برك ما تجيش غدوه مرحله انتقاليه يقعد فيها واحد كيما هذا بوبيري مع ان ايتيديون يبريباري فيها ماستر 2. سي با بوسيبل. مستحيل.
ماكسيموم تاعو يدير الريتريت تاعو تاع الجيش ويبلع ويروح يحصد ولا يحرط ولا. سي او زيتيديون او زيليت ناسيونال هما اللي يصوفيو البلاد، هما اللي عندهم كفاءات. دولة القانون ودولة الكفاءات. خليونا من التمهبيل ودولة البغال والحمير. شفنا وين وصلتنا؟ بوتفليقة طلع الحمير والطحانين والشياتين ونحى الرجاله والقاريين. ها وين وصلنا؟ اي با يفو كون فاس لو شما انفيرس. ما نحشموش ما نخافوش. نتا بغى نوخر اللور، نتا قاري قدم القدام. هذا هو المنطق. Chacun à son poste. اه بيان سور. بصح Monsieur Rahmani, il y a un commentaire qui dit qu'ils ont écarté les intellos depuis 62. Ça on le sait. Mais il est venu le moment. Les intellectuels doivent revendiquer leurs droits. Doivent avoir le droit de penser librement, de produire, de travailler. Il faut qu'on combatte le Hmir qui m'a on combat le Gaït Saleh. Le Gaït Saleh c'est le symbole de l'Hmir. C'est l'imbratorié de l'Hmir. Il faut combattre l'imbratorié هذه. Monsieur Rahmani, c'est une question peut-être absurde de ma part, mais il y a un organisme au niveau de l'armée, on appelle, je ne sais pas comment on les appelle, c'est la sécurité intérieure ou la sécurité extérieure. Comment on les appelle? De quel organisme? Quelle fonction il a? Fonction de DRS ou la... Il n'y a rien, il n'y a plus rien. Honnêtement, il n'y a plus rien. Il n'y a plus rien. Il y a un bon nombre de cadres retraités. مازالوا ils peuvent encore ينتجوا البلاد في الدولة الجديدة. لكن اللي راهم حاليا في المناصب il n'y a plus rien madame. Désolé de le dire, il n'y a plus rien. Entre شماتة وطحان تلقاي واحد رخيص. Pour résumer. C'est tout. Les gens qui sont actuellement au pouvoir au niveau des services de renseignement algériens, entre طحان وشماتة تلقاي رخيص. برك. C'est dramatique d'en arriver à ça. C'est dramatique. On en est là. ما نكذبوش رانا في الزبل لازم نوقفوا. مازال عندنا كفاءات نسترجعوها توقف بها البلاد. Mais c'est maintenant ou jamais. Alors, qu'est-ce que vous dites aux gens qui disent nous avons perdu espoir, 9 mois de combat et le scénario reste le même. Demain les élections, après-demain un nouveau président. Eh ben هزوا يديكم وسلموا بأمر الواقع وركعوا لقايد صالح. Si vous voulez pas lutter, je suis désolé. Eh ben اقبلوا. راح نكون انا وصية عليكم ولا كاين واحد حيحارب في بلاصتكم. Mais la meilleure arme, monsieur Rahmani, c'est l'information. Et aujourd'hui, toutes les télés étrangères parlent du mouvement. Donc, c'est le moment. Et c'est le moment. C'est surtout pas, c'est pas le moment d'arrêter. C'est justement, il faut pas arrêter. Et c'est le moment qui fait de nous, trois, des révolutionnaires et non des terroristes. Parce que l'information, c'est l'arme la plus redoutable actuellement. Voilà. Donc, il faut pas qu'il y ait. Donc, il faut tout faire pour annuler les élections. Ces élections, كيما قلنا في اللايف تاع البارح ولا البارح où il y a une certaine conscience عند quelques autoritaires dirigeants d'Algérie. Ils vont inverser la machine, bloquer les élections, engager le processus de transition. C'est salutaire. Ou qu'il y ait un coup d'état, mais armé, et engager une transition. Ou là, il faut organiser la lutte, la révolution pour la paix, la révolution pour l'état de droit, la révolution pour l'espoir d'une vie meilleure. Et quand je dis révolution, بأتم معنى الكلمة. يعني كنت لحقونا للثورة, soyez sûr, on va fonctionner كيما الثورة تاع 54. On va réclamer la reconnaissance internationale وندخلوا لكم حتى للديار. Monsieur Rahmani, il y a une similitude incroyable. Hein? Même les dates coïncident. Bien sûr, c'est la continuité. C'est ربي شاء أنه تكون هذه تكملة نتاع الثورة اللي أجهضت في 58. C'est tout. En fait, là, il y a des commentaires qui disent, Monsieur Rahmani, en fait, le problème, c'est des intellectuels qui sont trop pacifistes.
pacifique. Pardon. شوفوا les intellectuels عندهم دور والشجعان عندهم دور. D'accord? Il y a une citation, je ne me souviens pas les de qui, probablement de Victor Hugo. La révolution est pensée par des sages, entreprise par des braves. Mais حنا لازم نقصوا الثالثة. Elle ne va pas profiter aux lâches. الخطرة هذه. Elle va profiter au peuple algérien en entier. parce que علاه اللي راح يقوم بالثورة الخطرة هذه ما راحش يقوم بها ويقول غدوة أنا جبتها نديها. راح يقوم بها ويقول دركا الشعب لازم يتحرر وها هي لكم. كاين واحد قال لك السلام عليكم ورحمه الله وبركاته. خويا الياس رحمني والله عندك الحق، طول عمري نقول الطبقه المثقفه هي التي خذلتنا طول هذا الوقت وتركت البلاد في يد الجهله والساقطين والمتخلفين عقليا واخلاقيا. داكور معك. لكن حنا درك نتحاوروا مع الطبقه الشجاعه اللي تجمع بين الشجاعه والثقافه. عاد كاينه العينه البشريه هذه، ناس مثقفين بصح كذلك كيما نقولوا حنا ستيلو كلاشينكوف. حنا من جماعه ستيلو كلاشينكوف تيجيونا الثقافه ولا انتيلكت نقعدوكم، تيجيونا السلاح نقعدوكم. حنا اون ميتريز لي دو، اون لا دوبل كاسكيت. وكاين جزائريين بزاف عندهم لا دوبل كاسكيت. كعسكري نهضر معاك، كسياسي نهضر معاك، كراجل مخابرات وذكاء نحكي معاك. اون اكزيست، رانا كاينين ورانا جزائريين وحقيقيين، ماشي كيما شطاحات الصالونات. كاين واحده قالت لك alors il faut qu'on tire la première cartouche. Bientôt قلنا، très bientôt. On attend les résultats de cette pseudo-élection. On s'organise de manière démocratique au sein du CRUA, CRUA.org. Une fois qu'on aura voté les instances consultatives du CRUA et l'exécutif du CRUA, on déclare la révolution. لأن الناس هادو معهمش هضرة. Et une révolution à l'international sur le plan diplomatique et une révolution à l'international sur le plan de la répression de leurs ayants droit et de eux-mêmes et une répression à l'intérieur contre tous les felons et les traîtres à la nation, y compris la police et la gendarmerie qui soutiennent ce pouvoir. Monsieur Rahmani, d'ailleurs, à ce sujet, il y a Med Laznar qui vous dit comment peut-on faire pour que le CRUA sera notre représentant. À qui doit-on s'adresser? Juste le CRUA.org. CRUA.org et attendez les élections du CRUA. كي لو CRUA ينظم الانتخابات نتاعو نتاع اللجنه الاستشاريه تاعو ويخرج التفويضيه تاعو vous allez tout comprendre وتسمعوا لي ديكلاراسيون تاعو. لا تروازيام ديكلاراسيون البيان رقم 3 تاع الكريا راح يكون باذن الله يوم 15 ديسمبر. لا كان الاوضاع ما غيروهاش بين الكلاب هادو وما لجؤوش الى السلم والى الاسلم للوطن، نعلن الثوره ابارتي دو 15 ديسمبر. ويتبعنا شجعان يتبعونا اي لي بلونكي يخليهم في الديار يلبسوا العجارات. Alors une question, mais on avait déjà répondu à ça. Pour le traître qui appelle au vote et à la démocratie, de quelle démocratie parle-t-il? Celle de Bourga'a, qui croupit en prison, de Brahim Lalami, qui a été torturé pour avoir dénoncé ce pouvoir mafieux. C'est très bien. Je vais répondre par un post sur Facebook. حاطين تصويره تاع بورقعه ربي يشفيه ان شاء الله كوم سامبول دون ريفولوسيون باسي وحضر معنا لا ريفولوسيون جديده. قال لك كون لانجستيس devient لوا لا ريفولوسيون devient un devoir. هذه لا ريبونس تاعي. كي يعود لا عداله والقمع قانون فالثوره حق مشروع. De toute façon, M. Rahmani, quand on voit les questions et les commentaires, je pense qu'il faut... Ils attendent l'action et il y aura toujours une personne qui va commencer et les gens vont suivre. Parce que je crois qu'ils ont compris qu'Aïna Selmiya, on reste toujours Selmiye, mais si Hadid Salah il continue dans sa folie, parce que c'est de la folie, c'est de la folie furieuse, voilà, de le laisser. C'est de l'inconscience politique. Inversement, je ne peux pas accepter qu'on tue les Algériens. Il n'y a pas de raison. Ni nos étudiants, ni nos vieux, ni nos femmes. Il n'y a pas question. Ça سامحيني مدام. Oui.
نموت وانا ندافع على نفسي حاجه، ونموت وانا مهبط راسي حاجه اخرى. انا من الناس اللي يموتوا واقفين. واحد ما يحوس على الدم. حنا نحوسوا غدوه يلغيو الانتخابات، غدوه يعلنوا مرحله انتقاليه. كامل الشعب راح يوافق، كامل السياسيين هادو، مام هادو السياسيين هادو تاع الخرط اللي كاينين درك. ومع فتح المجال الاعلامي حنا نقابلوا السياسيين هادو ونقيو الفضاء السياسي في الجزائر. واحد ما يحوس على الدمويه، بصح كي يتحتم الامر فنحن لها فنحن لها فنحن لها. ما يخوفنا الرصاص، ما يخوفنا نموتوا ونحتسب انفسنا شهداء عند الله، ونعيشوا ونحتسب انفسنا مجاهدين في سبيل الله. D'ailleurs, il y a un commentaire qui dit Silmia, d'accord, mais il ne faut pas que ça soit un suicide. Exactement. Exactement. Tout simplement. Monsieur Rahmani, après, comment il s'appelle, Gaïd Salah, enfin ça c'est les rumeurs, après c'est juste pour détendre un peu l'atmosphère, il veut se faire nommer maréchal. Qui fait? Oui. Vous avez entendu? Non mais je suis sérieux, je vous assure que j'ai lu. Et il veut devenir maréchal. J'ai eu l'impression que Bokassa, quand il s'est fait nommer empereur. Hein. C'est un peu la même chose. Voilà. Donc c'est du narcissisme à... Nima Pralori ou les maréchals. C'est la même chose. C'est maréchal des ânes. Mais c'est tout le gouvernement qui est narcissique. شوفي، c'est tellement la médiocrité عمت وشملت، يعني tellement la médiocrité est devenue pratiquement le critère d'or pour accéder au pouvoir en Algérie que rien ne m'étonne plus. Et il paraît que ça a été le deal avec Mihoubi. Il kharj Mihoubi président à condition qu'il soit nommé maréchal, parce qu'en fait il ne veut pas aller à la retraite. Parce que la logique fait qu'il parte à la retraite. S'il y a un président, il parte à la retraite. Non, il veut rester, condition de devenir maréchal, avoir le titre de maréchal. Non mais c'est... والله مدام rien ne يعطيونا. m'étonne. شوفي، حمار لبسي له واش حبيتي يقعد حمار. J'ai dit maréchal des ânes. لبسي له واش حبيتي، عطيه غراد ماريشال، عطيه امبرور، قول له انت هو كونستانتين، والله غير يقعد حمار. سان شونج ريان. كي لا توني تاعو كي الشياع نتاعو. سان شونج ريان، ابسوليومون ريان. هادو ناس لازم الشعب يقضي عليهم بطريقة أو بأخرى، يسلموا الأمر الواقع ويهبطوا تحت الشعب، تحت سلطة الشعب، ويونجاجيو مرحلة انتقالية. يا الشعب لازم يدافع على نفسه ويلحق معهم وين لازم يلحق حتى يقضي عليهم جسديا. نقول لك حاجه بالك تقلقك، قالها هذا مهدي بوغيل، قال لك لا للعنف ارواحنا غاليه، سلميتنا سوف تتفوق عليهم ولو بعد حين، حتى ولو اختار رئيس سوف نسقطه بسلميتنا. نقول له تقدر تستنى. Moi, c'est pas les commentaires. J'ai un commentaire qui dit Silmia est une bonne solution à condition que ce soit pas un suicide. Tout à fait. Tout à fait. سلمية ماهيش طحين، سلمية ماهيش رخص، سلمية أي عقلانية، أي مطلب مشروع، طريقة نظامية، طريقة عقلانية، طريقة حوارية، هذه هي السلمية. لكن مع جهلة ما تنفعش السلمية. وش من سلمية والسيد يقول لكم الجالية في الخارج انتخبت، كيف تهضر مع هذا؟ Mais الشعب il a été silmé monsieur Rahmani وضربوهم اليوم. Donc dans les جوستومون ما تقدريش، لأنه السلمية تاع الناس المثقفين، تاع الناس القاريين، تاع الناس الفاهمين، ماهيش نتاع الحمير، ماهيش نتاع الحمير. مجموعة بقري يقودهم كلب وعصا. مالغري سا كاين بقري اللي مربي يروح يرعى وحده ويولي، لكن على باز يقودهم كلب وعصا. هادو بقري. ولا راسهم بيان سور لو فامو قايد خاين الاركان، راهو سجل يعني نفسه في التاريخ الجزائري بحروف الزبل. كاين ناس بالحروف الذهبيه كيما بورقعه،
وكاين ناس بحوروا في الزبل كيما القايد صالح. باش ما نقولش كلمه اخرى الشعب الجزائري ما يحبهاش. Monsieur Rahmani, l'Afrique subsaharienne attend les résultats de la révolution algérienne. Tout à fait. Moi, je l'avais dit il y a longtemps, quand l'Algérie gagnera, c'est toute l'Afrique qui va bouger. Tout à fait. قلناها لا ريفوليسيون الجيريان ايوا الشعب الجزائري الثوره تاعك ماهيش الثوره تاعك خاصه بك. Surtout l'Afrique francophone. راهي ثوره ضد الاستعمار الحديث في افريقيا الفرنكوفونيه. Inch'Allah, Monsieur Rahmani, quand ces révolutions vont réussir, et moi je suis persuadée qu'elles vont réussir si Chab continue comme ça, on ne va plus parler ni de Qatar, ce sera des petites zones, parce que toute la richesse sera en Afrique. Non. Maintenant, si الشعب الجزائري ينتصر في الثوره تاعو وتجينا قياده حقيقيه، امارات، السعوديه، قطر لازم يخلصوا. Non, ils خلصوا, mais en fait elles seront. C'est pas une question de. Il faut qu'ils payent كلش. Non, vous n'avez pas compris ma question. C'est-à-dire que tous les investissements, tout sera orienté vers l'Afrique et ça sera des petits. Ah non, c'est fini, c'est fini. Ils vont revenir. ما نتعاملوش مع شرابين بالبعير. C'est fini. C'est ce que j'ai dit. Sur le plan économique, on a l'Europe, les États-Unis, la Russie, la Chine et l'Afrique. C'est ce que je dis. Voilà, économiquement, ils vont être insignifiants. Tout à fait. Mais ils n'ont rien à donner. هذوك يجي منهم غير الارهاب، ما يجي منهم والو. الارهاب الفكري، الارهاب المسلح، الاعراب المتطرف، يجي منهم غير الارهاب. بصح ils vont payer avec l'Algérie. اللهم اذا جات قيادات واحده اخرى. لكن الراي تاعنا احنا في القوى الحيه اقسم بالله غير السعوديه والامارات والقطر غير يسلكوها بالتالي والمثلي. شوفي نعتوا لهم لو ميدي ا مينوي، صافي ميدي ا مينوي، ميدي ا مينوي، ليلهم نقلبوه نهار ونهارهم نقلبوه ليل بنفس الاساليب اللي يستعملوها هما. نعتوا لهم وش هي الجماعات المسلحه ونعتوا لهم وش هي الارهاب، كيفاش نوجهوا الارهاب، كيفاش نحولوه ضدهم، نعطيهم درس، نحطموا لهم الدول نتاعهم بنفس السلاح نتاعهم الايديولوجي. Donc, Monsieur Rahmani, l'Algérie n'a pas peur, ne doit pas avoir peur. Pas du tout. Elle doit avancer parce que. On a un problème في الجزائر مع قيادة الأركان. كون نقطعوا لها راسها وروحوا لجمهورية جديدة، الجزائر دولة قوية بكل المواصفات. ما قلتش غنية، قوية. يعني تفرض نفسها في المنطقة تاعها وفي المجال نتاعها، وبفرض النفس نتاعها استراتيجيا نتحصلوا على مكاسب اقتصادية وتكنولوجية. بون اللي يفهموني يفهموني ديجا، واللي ما فهمونيش ماهوش هذا هو المجال التفسير. Monsieur Rahmani, quels sont vos conseils pour demain? Mes conseils, suivre l'exemple de la Kabylie. C'est le seul conseil. ديروا كيما داروا بلاد القبائل. La Kabylie, même les flics اللي جاو تخباو صابوهم. Ah oui, monsieur, c'est extra. Monsieur, C'est ça. صابوهم وجراو وراهم. باسكو البراني ما عندوش وين يدخل. Exactement. Ils ont trouvé un gendarme caché en embuscade. الشعبي لي بلي فور، ميم الجدارمي هذاك كي تحيلو لا توني او شعبي والبوليسي او شعبي، لازم هاد الناس يفهموا ينتقريو في رصانهم. الشعب اقوى منهم، الشعب اقوى منهم. الشعب بالحجر وانتم بالرصاص وما تغلبوهش. ها واش مش فاهمين الحمير هذا. Non, الشعب فهم monsieur Rahmani. D'ailleurs, ils ont découvert en Kabylie des urnes bien bourrées d'enveloppes. Elles étaient déjà Tout est bourrées. prêt au fait. والله اقسم بالله العلي العظيم جامي يعني J'aurais jamais pensé. جامي تاريخ الانسانيه شاف قياده حماره كيما هذه بدوي بن صالح والقايد صالح. يعني غباء مرضي. Pourtant, à la belle embellie maintenant, il y a les réseaux sociaux. اغبيه les téléphones. سياسيا استراتيجيا
يعني غباء مرضي، يعني غباء مضحك. سيتادير ميم يخبيو حاجه ما قدروش يخبيوها. ايه تلمو اغبياء حرنا معاهم، تلمو الغباء نتاعهم ما قدرناش نتعاملوا معاه. هنايا لا دياسبورا صابوا الناس اساميهم سينياو ديجا في سينياو في بلاصتهم. غباء مرضي مدام، عندهم غباء مرضي، اغبياء خلاص. انا هذه الشعب ما لازمش يخاف، هادو اغبياء. هادو اغبياء، هادو غباء يعني مرضي، يعني متأصل فيهم. C'est bien ça. Il y a une. Ça, c'est. Alors, Baho Chatour vous dit ma nièce a mordu un policier parce qu'il retenait un jeune l'étranglant à un jeune. L'étranglant des citoyens se sont jetés sur le policier en libérant le jeune. Et bien, c'est ça la C'est résistance. ce qu'il faut. Non, mais il faut que le policier هذاك ماشي libérer le jeune برك. Le policier هذاك يخنقوه هو بعد باش يعرفوا واش معناتها tu étrangles un civil. On va t'étrangler ta En tout cas, bravo pour cette nièce Bien sûr, bravo. Qui a eu le courage de. فحلة C'est ça la بحال الجزائر résistance. c'est tout. Parce qu'il y a des commentaires, on ne veut pas la guerre. Mais on ne demande pas la guerre, monsieur Rahmani. C'est de la résistance. Tout simplement. بون نجاوبهم هادو انايا. Voilà. ماكمش نتوما اذكى من الامريكان والروس والفرنسيس والالمان والانجليز. celui qui veut la paix prépare la guerre. اللي يحوس على الحريه وعلى السلم يوجد للحرب. داكور vous ne voulez pas la guerre تعيشوا des esclaves. la guerre ماشي انت اللي تحبها اختيارا. elle va s'imposer à toi si tu veux te libérer. c'est tout. وانا كرهت من هاد الناس اللي هازين العلامات الدرابوات هادو تاع لا جي برايد. ما نحوش نفهم انايا سلميه سلميه خلاص. ايه يعني تفضل صح. تفضل. داروا سلميه ومن بعد يجي يضربك وتبقى سلميه. ما ربوها فيهم جو بونس. لا لازم يتغير الموضوع هذا. الشعب ما بقاش لازم ينضرب. Oui, mais monsieur Rahmani, ça fait 20 ans. Ça fait 20 ans, Bouteflika, il les a Donc, bien. C'est le moment de changer. Oui, C'est le moment de changer. Voilà. C'est le moment de changer. Que la peur change de camp. Que la force change de camp. ما تخلعنيش انا باربعه ظلامات زرق وظلامات خضر تاعك. الناس هم يقول لك باسكو عايش في الخارج ولا لا غالب عندي 20 سنه ملي خرجت من رب البلاد هذيك. مي اوترومون كون جيت عايش فيها ديجا كوني نظمت انا الدفاع الذاتي. مي رايحين ننظموا الثوره الحقيقيه. Non, بصح الشعب الجزائري يفهم بلي tout est faussé. Alors, il n'y a pas le. Alors, bien sûr, on ne peut pas parler d'élections puisqu'il n'y a même pas les observateurs étrangers. Donc, en principe, ces élections doivent être annulées ce soir. لو موند اونتي على بالو بلي زيليكسيون هادو مهزله عامه وعارمه مرفوضين. برك الموند يغمض عينيه علاش؟ لانه هذا الشعب الطائر البرا ما عندوش ممثلين يهضروا باسمه. دونك الخارج ما يقدرش، القوى العظمى ما تقدرش يعني تتحدث ولا تاخذ بوزيسيون ريال مع من؟ مع شعب ما تقدرش. جربتها خدات بوزيسيون مع اوكرانيا، رانا نشوف الوضعيه تاع اوكرانيا درك من اسوء الى اسوء الى اسوء. علاش؟ لانه الثوره الاوكرانيه ما كانش عندها قيادات. Oui. Alors, est-ce qu'il y a des. Non, il parle juste, il parle juste de la tension parce qu'il y a une tension terrible ce soir. Badkhlouch, ils sont toujours Voilà, كاين ils اللي sont toujours معولين يباتوا dehors. برا. معولين يديروا C'est très اعتصام. stressant, c'est très. مي يفو سيرفي الناس اللي قاعده لبرا معتصمه لبرا. سيرفيو البرانيه، سيرفيو البرانيه اللي يدخلوا في وسطكم. ما تخليو لهمش لا شانس باش يخلقوا يعني مناوشات مع قوات الزبل. مش قوات الامن، من قوات الزبل. وكان يقدروا يدخلوا تاني يريحوا باسكو demain c'est une grosse journée qui se مي prépare. دوما il faut bloquer les bureaux de vote au niveau des quartiers. ما تخرجوش من الاحياء نتاعكم، بلوكيهم في الاحياء وما ديروش مسيرات باسكو هذه راهم يكلحوكم. قلناها البارح ونعاودوها. راهم يكلحوكم. اقعدوا في الاحياء، تظاهرات في الاحياء وغلق المكاتب في الاحياء. Monsieur Rahmani,
juste quelque chose. Parlons de Monsieur Dieu vous a désigné pour mettre fin aux pingouins du désert. Alors C'est là, pas mais mal ça. si j'ai le pouvoir, C'est pas mal. je vais les raser, les pingouins du désert. Je vais les raser, mais complètement. Complètement. Je mènerai une guerre contre les pingouins du désert, mais une guerre sans merci. يعني والله صح مسا رحمانية باسكو ما شفت ان بوست في الفيسبوك نهار جا الامباسادور تاع السعودية باه يشوف نيروبي البكري قال لك هادو واش من الانتخابات رايحين كيفاه نقولوا يسيرفيوهم الوغ كو هما جامي داروا انتخابات قال لك الانتخابات الوحيده اللي داروها في حياتهم نهار خيروا هذوك اللي قتلوا الرسول صلى الله عليه وسلم بكري في وقت الجاهليه هذيك هي الانتخابات تاعهم قريش. هذيك واش كاين هادو ورثة قريش هادو. ورثة منافقين المدينة هادو. شكون هادو؟ شرابين بول البعير. العرب اشد كفرا ونفاقا. شكون هادو؟ Ça n'a rien à voir مع الجزائر. Rien à voir. ما خاطيهم خلاص. Rien à voir. حاشا الاسلام مضيف والاسلام مضيف على الناس هادو الخماج هادو. خمجوه منذ 14 قرن وما يخمجوا فيه. يريدون ان يطفئوا نور الله والله متم نوره ولو كره الكافرون. الاسلام ما زال واقف، الاسلام الحقيقي، لكن جابوا لنا بولحيه والمتعوسين هادو اللي تابعين للخليج سموا روحهم السلفيه الوهابيه الارهابيه جو سي با كوا انايا ما عندها حتى علاقه بالاسلام. ناس مشعوذين حتى من اللحيه نتاعهم وشلاغ من نحيهم كي تعبانوا اسرائيل كي احبار اليهود. احبار اليهود اللي ينحيوا المسطاش ويخليوا اللحيه. ومحال الرسول يمد الامر كيما هذا باه يتشبهوا باليهود هذاك الوقت. دونك بركاونا حنا عندنا قاريين درك ما سمعوش الامام المسجد يجي يخرط علينا. دوك حنا نقراو حنا تاني نقراو ونطالعوا ونفهموا اللغه ونفهموا اللغات ماشي لغه واحده. دونك صاي Juste انقلب السحر على الساحر. Juste un petit commentaire, Monsieur Rahmani, que nous voulons que vous soyez le porte-parole du Hirak et du CRUA. Je suis le porte-parole du CRUA. Et je serai le porte-parole de la révolution. De la révolution, une fois que c'est une révolution. Et on mènera notre révolution. On la mènera. Et je serai porte-parole par devoir, par nationalisme, par patriotisme. شكرا سيد الرحماني. Je vais juste تفضلي. une parenthèse, ils disent qu'ils sont en train de tirer un peu partout. Il ne faut pas croire non plus. Il y a, en Kabylie surtout, les gens sont dehors parce qu'il y a une milice. Ils ont déployé une milice qui va casser les APC, les daïras, les banques pour dire que c'est Chab les Raïkassar. Donc ils sont en train de surveiller. Il faut surveiller. Voilà. De surveiller les quartiers. Ils se sont mobilisés pour que cette milice ne casse pas parce que voilà ce qu'ils veulent. Et surtout, un conseil. Prenez les auteurs. يعني أعالي المباني. ديروا رقابة وحراسة من أعالي المباني. من أعالي المباني. من أعالي المباني. Donc même fait Alger, il faudrait qu'ils... Partout. Partout. من أعالي المباني. Les balcons تاع Alger. نظموا نفوسكم دي جروب لحراسة الأحياء من أعالي المباني. باسكو يجيكم من الفوق ويرميوكم. Et demain, si jamais les gens sortent et qu'ils se font agresser, comme d'habitude. دفاع النفس. من غدوة دفاع النفس. شرع المشروع دوليا. Doualien, puisque de toute façon, دوليا. il y aura la presse internationale, ça sera en direct. Hein, si jamais دوليا. ما تقبلش تنضرب. ما دام راك تتظاهر سلميا وتطلب في حقك واحد ما عنده حق يضربك. والله يديك عند القاضي المرهوج نتاعهم. لازم الناس اللي يلقاو عليها القبض يخرجوها من لي كاميون. Et pour les gens de l'étranger, Monsieur Rahmani, pour demain. Mobilisation autour des consulats au maximum. Mobilisation autour des consulats au maximum. On a oublié, M. Rahmani, il y a eu un décès aujourd'hui. Je crois que c'est à Didouche, au Place Audin. Il a eu une crise cardiaque et il est décédé aujourd'hui. Allah yarhamou. ربي يرحمه على كل حال.
mais je pense que On a fait le tour. دونك كلمة أخيرة نقول اللهم اضرب الظالمين بالظالمين وخرجنا من بينهم سالمين. إن شاء الله إن شاء الله إن شاء الله إن شاء الله يجعل الله أمرا ويمكر الله مكرا لحقن دماء الجزائريين وتنتصر الثورة الشعبية في أحسن ظروف. والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله.